أعزائي التلاميذ، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في الفيديو aujourd'hui إن شاء الله غادي نشوفوا comment décrire une personne physiquement, moralement et le portrait vestimentaire en utilisant des comparaisons. باش نوصفوا واحد الشخص، الوصف الجسدي، الوصف الخلقي، الوصف الملابسي، مع استعمال التشبيه. كنقولوا كمثل هذا الرجل نحيف مثل القلم، شجاع مثل الأسد. On commence par le portrait physique, l'aspect physique ou bien la description physique. Bien, دابا غنبداو بالجلد، لون البشرة، لون الوجه. كنقولوا وجه أبيض، وجه أبيض. إما هاد السيد طبيعي عنده وجه أبيض بحال كنقولوا، أو كيكون مريض كنقولوا وجهه صفر، وجهه مسقوط، وجهه مخطوف، وجهه باهت. يعني كنقولوا بال هي شاحب. الا كان الانسان مريض كيكون وجهه بيض بزاف، او لون عادي كتلقى الانسان بيض بزاف بحال ما فيه الدم. دونك كنقولوا un visage pâle comme un fromage blanc. Il a le visage pâle comme un fromage blanc. عنده وجه بيض شاحب كالجبن الابيض، باش نقول بانه اما مريض واما البشره ديالو بيضه بزاف. الضد ديالو كنقول هذا السيد برونزي، اللون ديالو داكن، هذا اللي على اليسار، او بيان بازاني، اللون ديالو داكن. دونك مرادفات ديال الفيزاج، عندنا ان فيزاج، عندنا اون فاس، عندنا اون فيغور، كنقول فيغورا، كنقول فاس فاس، وجها لوجه. ديما اللي بنقولوا هذا الانسان الجلد ديالو بيض بزاف، كنقولوا elle est blanc comme un cachet d'aspirine. elle est blanc comme un cachet d'aspirine. ابيض كفنيده، قرص ديال الاسبرين، بيض بزاف. او بيان الا كان مؤنث كنقولوا elle est blanche comme un cachet d'aspirine. هي بيضاء كالفنيد. او بيان elle est blanc comme un cygne. elle est blanc comme un cygne. هو ابيض كالبجعه، طائر البجع، ابيض جدا. او بيان elle est blanc comme un linge. elle est blanche comme un linge. هي بيضاء بحال الغسيل، ملي كتنقي الغسيل كيديروا في جافيل كيولي بيض. كنقولوا لا elle a la peau blanche comme un linge. elle est blanc comme un linge. elle est blanche comme un linge. نعاودوا comme un fromage blanc، جبن أبيض. comme un cachet d'aspirine، فنيدة بيضاء. comme un cygne، كطائر البجع. comme un linge، كثوب بعد الغسيل أبيض. toujours avec le portrait physique، إلا بغينا نقولوا شي واحد قوي صحيح بزاف، عنده العضلات، كيهز الأثقال، كنقولوا fort قوي، costaud عملاق، robuste متين، التيروفيل حامل الاثقال. رياضه حمل الاثقال كتسمى الالتيروفيلي. باغاكي كتافو عراض. دونك كنقولوا elle est fort comme un turc. elle est forte comme un turc. قوي كتركي، قويه كتركيه. دونك اتراك زعما واش اقوياء، كيربحوا الميداليات، كيهزوا الاثقال بزاف. ولكن غالبا في اوروبا، في اسيا، كاين الكازاخيين وكاين الروسيين، هما المعروفين بحمل الاثقال. كنقولوا fort comme un russe، fort comme un kazakh. ولكن كنقولوا fort comme un turc. احمد est fort comme un turc. فاطمه est forte comme un turc. اش كتعني؟ قوي، ذو عضلات، كتافو عراض، بنيه قويه، باغاكي، très très fort، très très fort. On peut dire aussi fort comme un lion. fort comme un lion، قوي كالاسد. في منه forte comme une lionne. forte comme une lionne. mais attention، الحيوان كنقولوا un lion. ان ليون اسد، ليون. ولكن قلت كوم ان ليون، شحال الناس كيديروا اخطاء كيقول لك ليون. ليون هذيك مدينه فرنسيه، مدينه ليون. دونك ليون سي اون فيل، ليون سي ان انيمال. مثلا بغا نقولوا شي واحد نحيف ضعيف جدا، كنقولوا رقيق بزاف. واش كنقولوا ماغر كوم ان كلو. ماغر كوم ان كلو، ضعيف كالمسمار. ماغر كوم ان ستيلو. احمد اي ماغر كوم ان ستيلو. رشيدة est maigre comme un stylo. رقيقة كالقلم. maigre comme un coucou. maigre comme un coucou. donc ضعيف نحيف كطائر الكوكو. donc synonyme de maigre كنقول maigre نحيف ضعيف. chétif نحيف نحيفة. mince رقيق ضعيف. filiforme كنقول الفورمة ديال الخيط، ضعيف بزاف. شوف هذاك الراجل على اليمين ضعيف بزاف. il est très maigre. شوف هذاك على اليسار il est très gros. هذاك غليظ، هذاك ضعيف. نعاودو maigre comme un clou، رقيق كالمسمار.
maigre comme un stylo رقيق كالقلم maigre comme un coucou رقيق كطائر الكوكو maigre chétif mince filiforme le contraire c'est gros bien grosse. Maintenant si on veut parler de la taille شي واحد عنده طاي قصير قزم شي واحد عنده صغير بزاف قصير بزاف واش كنقولوا كبير كحبة البندق كالبندق البندق قداش البندق راه صغير نقولوا كبير بحال البندق يعني صغير بزاف قصير بزاف نقولوا elle est gros comme une noisette elle est grosse comme une noisette pour dire je suis نه أنا قزم je suis minuscule أنا صغير جدا j'ai une petite taille عندي قامة صغيرة جدا. Maintenant si on veut parler de la blancheur des dents c'est un بيضين اش كنقولوا avoir les dents blanches comme le lait avoir les dents blanches comme la neige عنده سنانو بيضين بحال الحليب عنده سنانو بيضين بحال الثلج ou bien elle a les dents brillantes comme les diamants elle a les dents brillantes comme les diamants عنده سنانو كيبرو بحال الماس بحال الديامون بحال الجواهر. Maintenant lorsqu'on veut parler de la noirceur des cheveux الشعر كحل بزاف اش كنقولوا avoir les cheveux noirs comme la nuit Ahmed a les cheveux noirs comme la nuit ou bien j'ai les cheveux noirs comme l'aile d'un corbeau j'ai les cheveux noirs comme l'aile d'un corbeau يعني شعري كحل بحال الليل بحال سواد الليل شعري أسود مثل جناح الغراب يعني الغراب راه جناحو كحل بزاف بيان. دابا نبغي نتكلم على نعومة رطوبة الشعر اش كنقولوا les cheveux lisses comme la soie les cheveux lisses comme la soie شعر رطب كالحرير ou bien شعر حريري la soie هي الحرير la soie ممنوعة على الرجال la soie est l'or donc نقولوا des cheveux soyeux حريري ناعم. Maintenant on passe au portrait moral أنا الأهم هو الأخلاق ماشي المظهر ماشي الألبسة bien اش كنقولوا sage comme une image هادئ ثابت رزين مثل الصورة غير مثلا شي واحد كيقول لمو بغات تمشي معاك للحفلة كتقول لا tu dois تمشي معايا ولكن tu dois être sage comme une image ما دير صداع ما تبرزطني tu dois être tranquille tu dois être calme يعني sage هادئ رزين ثابت. malin comme un singe خبيث ماكر حريمي بحال القرد كنقولوا حديدان elle est malin comme un singe نبغي نقول مؤنث رشيدة elle est maline comme une guenon قردة القرد هو لو سانج القردة هي لا guenon بيان كنقولوا ماكر ذكي بزاف قوالبي حريمي rusé comme un renard فيمينه rusé comme une renarde ماكر كالثعلب ماكرة كأنثى الثعلب. bavard comme une pie ثرثار كالببغاء bavarde comme un perroquet هادي كنقول ظريف بحال الخريف doux comme un agneau doux tranquille ما كيدير صداع ثابت doux comme un agneau فيمينه فاطمة est douce comme une anielle l'agneau هو الخروف صغير l'anielle هي الخروفة الصغيرة. d'autres comparaisons têtu comme une mule راسو قاصح كنقول راس البغل عنيد têtu عنيدة bien heureux comme un prince سعيد فرح كأمير heureuse comme une princesse فرحة سعيدة كأميرة. heureux comme un poisson dans l'eau سعيد كسمكة في الماء السمكة اللي كانت في الماء كتكون فرحانة ناشطة خرجتيها من الماء كتموت يعني كتولي حزينة. malheureux comme les pierres حزين كالحجارة خواف كنقول خواف بحال الأرنب البري. peureux comme un lièvre فيمينه peureuse comme une aze la aze هي أنثى الأرنب البري donc peureux comme un lièvre peureuse comme une aze يعني الليفر اللي كيشوف الأسد كيهرب كيتخبى قلبه كيضرب يعني خواف. et maintenant on passe au portrait vestimentaire ماشي هو المهم بزاف كنقولوا يلبس كأمير تلبس كأميرة يلبس كمتسول كطلاب تلبس كمتسولة يلبس ككلوشار كقاطع طريق كنقول متسكع كنقولوا s'habiller comme un prince أحمد s'habille comme un prince فاطمة se vêtit comme une princesse Rachid s'habille comme un mendiant Leïla s'habille bien se vêtit comme une mendiante
وإلى هنا كنتهي الفيديو. J'espère que cette vidéo vous était très utile. À la prochaine fois, Inch'Allah, dans une autre vidéo.